يا لاه الوقت بي الاخ ما لاخ وحيد ومثل يوسف صريح. ملاخ ملاخ لحقنا على الثياب الناياب يا ويلي. لحقنا على الثياب الناياب ملاخ ملاخ قميص راد يتهمني بردي جاوي صار ويا ويا صار وين ولا واتنشد عليهم وين رايا.